السلام علیکم، گلیں چاروک گوشداروکاں، ہر کجائیں سلامت باتیں، جوڑ وش باتیں، گم و سکی مگنداتیں۔ مرچی ما شمے دیما لہتے نوار پیش کنیں، الم اے نواراں چاراں کنیں، مارا بگوشاں کنیں کہ کجام نوار شمارا دوست بی۔ الم بچاریں، مارا کمنٹ بکنیں، مئے چینل ءَ سبسکرائب، لائک، شیئر الم بکنیں کہ ما ہر وقت شمے واسطہ کوہنیں نوار، کوہنیں سوت شمے واسطہ حاضر کنیں، الم کاریں۔ صابر علی چاہسری، باز کوہنیں چیزے۔ مکسے جوانیں۔ اے یک ہم کوہنیں جوانیں مکسے۔ باز کوہنیں مکسے کہ ساجد ولی، تم کسانیں دا گندگا اے ساجد ولی میں بچے بوشو۔ اے ہم نعیم پنجگوری ہے، باز کوہنیں چیزے۔ اے بھی مئے استاد حکیم بلوچ نمیرانیں و بخشی بلوچ ءِ یک کوہنیں دیوانے بوتا کراچی۔ استاد اعظم بلوچ ہم گوننگ۔ اے یک بھی کوہنیں البمے۔ اچھا، سلمان ولی، یعنی کہ ولی ہے، یعنی کہ چکیں استاد ولی، وہی چکیں ساجد ولی ہم چکیں، تقریباً یہ سلمان ہم چکیں۔ یہ یک البمے کتا۔ یہ مکسے شاہ جانو، شاہ میر ہے۔ یہ ہم سادل سامی ہے۔ کوہنیں چیزے۔ یہ ہم استاد نورخان بیزنجو ہے، دابی پروگرام ہے۔ انشاءاللہ ما انچیں سوت شمے یوٹیوب توکا ایر بکتیں، بلے بعض سوتے ہستے کہ آیاں کاپی رائٹ کلیم لگی کہ آ تقریباً یوٹیوب توکا باریں ہستاں یا چونا، کلیم باز مشکل آئے گی۔ پمشکا سوت، انچیں انچیں سوت ایر کنگ بیگا نہ۔ یک بھی کوہنیں مکسے مندے دیوان۔ اسلم سدو، نمیران عبدالحسن۔ باز جوان۔ عروسی دیوانے۔ عارف بلوچ و حفیظ ہے۔ کوہنیں چیزے، 2003 ہے۔ اے ہم بھی مندے دیوان۔ باز وشیں دیوانے ہوتا۔ رشتوں کی اور صابر نصیر ہم گونے کے شوکت مراد۔ یک بھی کوہنیں چیزے۔ سلیم کاشانی و ساحرہ خان۔ باز وشیں کلاسک چیزے۔ یہ یک بھی عروسی دیوان استاد حکیم بلوچ و عبدالعزیز و رسول بخش پنجگوری، پنجگور پروگرامے بوتا کوہنیں۔ یہ یک مکس البمے اللہ بخش تمپی، بالاچ نیازی یک جوانیں البمے نشان کتا لوڑ۔ یہ استاد نورخان بیزنجو یک البمے۔ یہ بھی شاہ جان داؤدی شاہبار پروگرامے۔ یہ بھی استاد نورخان بیزنجو یک کوہنیں چیزے۔ یہ بھی استاد عارف بلوچ یک کوہنیں عروسی دیوانے تقریباً۔ بربادی و سرگاری، ہمے سوت مانے باز شریں چیزے منی خیال ءَ۔ استاد نورخان بیزنجو نمیران، یعنی کہ البم یک شیرکنیں یاد، اولی البم تے استاد۔ انشاءاللہ ما شمارا یہ سوت کیسٹ پیش داشتاں۔ اور الم کمنٹ و لائک شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں۔ انشاءاللہ ما یہ کوہنیں نایابیں البم شمے دیما الم ساڑی کنیں۔ سلامت باتیں۔